درس هشتم. به مکالمه ترکی بین آقای جوانی به نام علی و خانم جوانی به نام آیلا گوش دهید. در این مکالمه شما خواهید شنید آیلا هانم، علی بی. به طور سنتی ترک زبانان یکدیگر را به نام و صفت آقا و خانم صدا می‌زنند. خانم برای خانم و بی برای آقایان. بین دوستان و اعضای نزدیک خانواده صدا زدن نام به تنهایی رایج است و نام خانوادگی به ندرت به کار برده می شود. علی و آیلا در رستورانی nişastند. به مکالمه بین آنها گوش دهید. Ayla Hanım, şimdi bir şey yemek ister misiniz? Teşekkür ederim Ali Bey. Şimdi değil ama bir şey içeyim. Ne içersiniz? Ayran içeyim. Hayır, kahve içeyim. Ben de kahve içeyim. دوباره گوش دهید. Ayla Hanım, şimdi bir şey yemek ister misiniz? Teşekkür ederim Ali Bey. Şimdi değil ama bir şey içeyim. Ne içersiniz? Ayran içeyim. Hayır, kahve içeyim. Ben de kahve içeyim. حالا به نام ترکی آیلا که برای خانم‌ها بسیار مرسوم است گوش دهید. Ayla. La. Ayla. به زبان ترکی این گونه میگویید. خانم، Hanım. Nım. Hanım. حالا بگویید آیلا خانم. Ayla Hanım. Hanım. Ayla Hanım. حالا به اسم علی گوش دهید و تکرار کنید. Ali. Ali. عنوان Bey. را به کار ببرید و بگویید علی آقا. Ali Bey. Bey. Ali Bey. حالا میخواهید با آشنایتان غذا بخورید. از او بپرسید رستوران کجاست؟ Lokanta nerede? خانم مطمئن نیست و میگوید نمیدانم، همینجا نیست. Bilmiyorum. Burası değil. Burası değil. خانم اضافه می کند آنجا هم نیست. Orası da değil. Orası da değil. شما متوجه نشدید که او چه گفت. بنابراین چیزی به این معنا میگویید. عذر میخواهم. این گونه به طور مؤدبانه از او درخواست میکنید که گفته‌اش را تکرار کند. Efendim? Dim. Efendim? Efendim? چگونه میگویید؟ عذر میخواهم. Efendim? Efendim? او دوباره میپرسد آیا مایلید چیزی بنوشید؟ Bir şey içmek ister misiniz? شما دوباره متوجه نشدید که او چه گفت. دوباره میپرسید عذر میخواهم. Efendim? Efendim? او سوالش را تکرار میکند. حالا بگویید که مایلید دوغ بنوشید. Ayran içeyim. Ayran içeyim. از او بپرسید آیا مایلید چیزی بخورید؟ Bir şey yemek ister misiniz? حالا بپرسید چه زمانی خواهیم خورد؟ Ne zaman yiyelim? Ne zaman yiyelim? و حالا بپرسید کجا خواهیم خورد؟ Nerede yiyelim? خانم چگونه میگوید در رستوران؟ Lokantada. اینجا در میدان تاکسیم. Burada, Taksim Meydanı'nda. سپس او میگوید بیایید در رستوران کانات بخوریم.
Kanaat lokantasında yiyelim. بگویید خوب است بیایید آنجا بخوریم. Olur, orada yiyelim. Orada yiyelim. حالا سعی کنید بپرسید چه زمانی دوغ خواهیم نوشید؟ الان؟ Ne zaman ayran içelim? Şimdi mi? Şimdi mi? او میگوید خوب است بیایید در رستوران کانات بنوشیم. Olur. Kanaat lokantasında içelim. سعی کنید بگویید بیایید در آنجا چای هم بنوشیم. به طور تحت اللفظی آنجا چای همچنین بیایید بنوشیم. Orada çay da içelim. Orada çay da içelim. چگونه از او میپرسید رستوران کجاست؟ Lokanta nerede? او میگوید در میدان تاکسیم. Taksim Meydanı'nda. هنگامی که میرسید به آشنایتان علی و آیلا میپیوندید. بپرسید علی آقا مایلی چیزی بنوشید؟ Ali Bey, bir şey içmek ister misiniz? Ali Bey, به یاد دارید که چگونه میپرسیدید چه چیزی؟ ne? بپرسید علی آقا چه چیزی مایلید بنوشید؟ Ali Bey, ne içersiniz? Ne içersiniz? به این دو سوال دقت کنید و فکر کنید که چه معنایی دارد. Bir şey içmek ister misiniz? Ne içersiniz? Bir şey içmek ister misiniz? Ne içersiniz? چگونه میپرسید آیلا خانم مایلی چیزی بنوشید؟ Ayla Hanım, bir şey içmek ister misiniz? خانم جواب میدهد بله مایلم چیزی بنوشم. Evet, bir şey içeyim. بپرسید آیلا خانم چه چیزی مایلید بنوشید؟ Ayla Hanım, ne içersiniz? او پاسخ میدهد من مایلم قهوه بنوشم. Kahve içeyim. اکنون گوش دهید که چگونه پیشخدمت را صدا میزنید. Bakar mısınız? Bakar. Bakar mısınız? به طور تحت اللفظی این عبارت یعنی آیا نگاه میکنید؟ چگونه پیشخدمت را صدا میزنید؟ Bakar mısınız? میخواهید بگویید دو قهوه لطفاً؟ ابتدا به واژه لطفاً گوش دهید و آن را تکرار کنید. Lütfen. Fen. Lütfen. Lütfen. چگونه میگوییم لطفاً؟ Lütfen. دو قهوه. گوش دهید و تکرار کنید. İki kahve. İki. İki kahve. لغات قهوه و قهوه ها در زبان ترکی تفاوتی ندارند. بگویید دو. İki. İki. İki kahve. چگونه توجه پیشخدمت را به خود جلب می کنید؟ Bakar mısınız? بگویید لطفاً دو قهوه. İki kahve lütfen. İki kahve lütfen. از آشنایتان سوال میپرسید و میگویید علی آقا چه چیزی مایلید بنوشید؟
Ali Bey ne içersiniz? Ne içersiniz? میخواهید بپرسید قهوه یا دوغ؟ گوش دهید و تکرار کنید. Kahve mi, ayran mı? Mi, mı? Kahve mi, ayran mı? توجه داشته باشید که به جای واژه یا تنها کلمه پرسشی را 2 بار به کار میبرید. بنابراین 2 بار میپرسید قهوه، دوغ. دوباره بگویید Kahve mi, ayran mı? Kahve mi, ayran mı? دوباره بگویید علی آقا شما مایلید چه چیزی بنوشید؟ Ali Bey ne içersiniz? قهوه، دوغ. Kahve mi, ayran mı? به یاد دارید گارسون را چگونه صدا میزدیم؟ Bakar mısınız? Bakar mısınız? چگونه میگویید 2 قهوه لطفاً؟ 2 kahve lütfen. حالا بپرسید آیلا خانم چای، دوغ. Ayla Hanım, çay mı, ayran mı? و چگونه میپرسید آیا چای خواهیم نوشید؟ Çay içelim mi? İçelim mi? از آشنایتان بپرسید آیلا خانم چه چیزی مایلید بنوشید؟ Ayla Hanım ne içersiniz? Ne içersiniz? بپرسید چای، دوغ. Çay mı, ayran mı? حالا به این سوال گوش دهید و آن را تکرار کنید. شما مایلید چه کار کنید؟ Ne yapmak istersiniz? İstersiniz? Yapmak. Mak. Yap. Yapmak. Ne yapmak istersiniz? به طور تحت لفظی چه کاری برای انجام دادن شما مایلید؟ اکنون بگویید انجام دادن. Yapmak. روز دیگری است. از آشنایتان بپرسید شما مایلید چه کار کنید؟ Ne yapmak istersiniz? بپرسید آیا شما مایلید چیزی بخورید؟ Bir şey yemek ister misiniz? او میگوید خوب است. بیایید بخوریم. Olur, yiyelim. بپرسید کجا؟ نزد شما؟ Nerede? Sizde mi? Sizde mi? این گونه میگویید در هتل. گوش دهید و تکرار کنید. Otelde. De. De. Otel. Otelde. واژه De. در انتهای کلمه به معنای در می باشد. بگویید در هتل. Otelde. Otelde. بگویید در رستوران. Lokantada. در هتل. Otelde. Otelde. حالا بگویید در رستوران کانات. Kanaat lokantasında. چگونه میپرسید نزد ما؟ Bizde mi? Bizde mi? و چگونه میپرسید نزد شما؟ Sizde mi?
او میگوید بیایید نزد ما بخوریم. Biz de yiyelim. سپس او میگوید نه، در هتل، بیایید آنجا بخوریم. Hayır, otelde. Orada yiyelim. بیایید در رستوران بخوریم. Lokantada yiyelim. حالا شما در رستوران هتل هستید. چگونه پیشخدمت را صدا میزنید؟ Bakar mısınız? وقتی او میآید 2 قهوه سفارش دهید. 2 kahve lütfen. بعد از آن از آشنایتان بپرسید که مایل است چه کار کند. Ne yapmak istersiniz? Yapmak. او پاسخ می‌دهد من می‌خواهم خرید کنم. فقط گوش دهید. Alışveriş yapmak istiyorum. Alışveriş yapmak istiyorum. گوش دهید و تکرار کنید. خرید کردن. Alışveriş yapmak. Alışveriş. Veriş. Alış. Alışveriş. Alışveriş yapmak. چگونه میگویید خرید کردن؟ Alışveriş yapmak. Alışveriş yapmak. از آشنایتان بپرسید که مایل است چه کار کند؟ Ne yapmak istersiniz? Ne yapmak istersiniz? او چگونه میگوید من می‌خواهم خرید کنم؟ Alışveriş yapmak istiyorum. این گونه میگوییم می‌خواهم قهوه بخرم. گوش دهید و تکرار کنید. Kahve almak istiyorum. Almak. Mak. Almak. Almak istiyorum. Kahve almak istiyorum. چگونه میگوییم خریدن؟ Almak. خرید کردن. Alışveriş yapmak. خانم میگوید من می‌خواهم قهوه بخرم. Kahve almak istiyorum. سعی کنید بپرسید آیا مایلید بعداً چیزی بخورید؟ Sonra bir şey yemek ister misiniz? او نشنید که شما چه گفتید. بنابراین میپرسد عذر میخواهم. Efendim? بعد از اینکه سوالتان را تکرار کردید میگوید ممنون، من فقط میخواهم چیزی بنوشم. Teşekkür ederim. Ben sadece bir şey içmek istiyorum. سپس خانم میگوید من میخواهم خرید کنم. Alışveriş yapmak istiyorum. Alışveriş. من میخواهم قهوه بخرم. Kahve almak istiyorum. Kahve almak istiyorum. سپس شما از او میپرسید آیا مایلید چیزی بخورید؟ Bir şey yemek ister misiniz? خانم دوباره میگوید ممنون، من فقط میخواهم چیزی بنوشم. Teşekkür ederim. Ben sadece bir şey içmek istiyorum. سپس از او بپرسید مایلید چه کار کنید؟ Ne yapmak istersiniz? Ne yapmak istersiniz?
او چگونه پاسخ می دهد؟ من می خواهم قهوه بخرم. Kahve almak istiyorum. سپس دوباره بگویید من می خواهم چیزی بخورم. Bir şey yemek istiyorum. او چگونه می پرسد؟ اینجا؟ به هارمونی مصوت‌ها دقت کنید. Burada mı? A mı? Burada mı? بگویید نه، در هتل. Hayır, otelde. اکنون گوش دهید و تکرار کنید. با هم خواهیم خورد؟ Beraber yiyelim mi? Beraber. Beraber. چگونه می گویید با هم؟ Beraber. Beraber. چگونه می گویید با هم خواهیم خورد؟ Beraber yiyelim mi? Beraber yiyelim mi? او پاسخ می دهد خوب است، بیایید با هم بخوریم. Olur. Beraber yiyelim. حالا شما و آیلا در رستورانی هستید. چگونه پیشخدمت را صدا می زنید؟ Bakar mısınız? Bakar mısınız? بپرسید آیلا خانم چای خواهیم نوشید؟ Ayla Hanım, çay içelim mi? Çay içelim mi? بگویید با هم. Beraber. او متوجه نشد. چگونه می گوید؟ عذر می خواهم. Efendim? Efendim? سعی کنید بپرسید با هم چای خواهیم نوشید؟ با هم را در ابتدای جمله به کار ببرید. Beraber çay içelim mi? Beraber çay içelim mi? چگونه 2 عدد چای سفارش می دهید؟ 2 çay lütfen. 2 çay lütfen. سعی کنید بپرسید الان مایلید چه کار کنید؟ ترتیب کلمات را به خاطر بسپارید. Şimdi ne yapmak istersiniz? او پاسخ می دهد من می خواهم خرید کنم. Alışveriş yapmak istiyorum. بپرسید عذر می خواهم. Efendim? Efendim? او دوباره می گوید که می خواهد خرید کند. Alışveriş yapmak istiyorum. بپرسید کجا؟ اینجا؟ Nerede? Burada mı? Nerede? Burada mı? خانم چگونه می گوید؟ نه، در هتل. Hayır, otelde. از او بپرسید الان مایل است چه کار کند؟ Şimdi ne yapmak istersiniz? بپرسید آیا در رستوران خواهیم خورد؟ Lokantada yiyelim mi? Lokantada yiyelim mi? او چگونه پیشنهاد می دهد بیایید با هم چای بنوشیم؟ Beraber çay içelim. بپرسید عذر می خواهم. Efendim? او می گوید من می خواهم چای بخرم. Çay almak istiyorum. Almak. چگونه می پرسیم آیا مایلید چیزی بنوشید؟
bir şey içmek ister misiniz? بگویید خوب است بیایید با هم چای بنوشیم. Olur, beraber çay içelim. Beraber çay içelim. پیشخدمت را صدا بزنید و 2 عدد چای سفارش دهید. Bakar mısınız? 2 çay lütfen. اکنون تصور کنید شما علی هستید. مکالمه ای را با آیلا تمرین می کنیم. با این عبارت شروع کنید. سلام آیلا خانم. Merhaba Ayla Hanım. Merhaba Ali Bey. از او بپرسید الان مایل است چه کار کند؟ Şimdi ne yapmak istersiniz? Şimdi mi? Bir şey yemek istiyorum. Ya siz? با استفاده از واژه من برای حالت مقایسه‌ای بگویید من می‌خواهم خرید کنم. Ben alışveriş yapmak istiyorum. بگویید که می‌خواهید قهوه بخرید. Kahve almak istiyorum. Sonra beraber yiyelim mi? بگویید خوب است بیایید با هم بخوریم. Olur, beraber yiyelim. از او بپرسید کجا؟ در هتل؟ Nerede? Otelde mi? Nerede? Otelde mi? Hayır, kanaat lokantasında. از او بپرسید رستوران کجاست؟ Lokanta nerede? او میگوید همینجاست. Burası. در رستوران شما میپرسید چه چیزی مایلید بنوشید؟ قهوه؟ دوغ؟ Ne içersiniz? Kahve mi, ayran mı? Ne içersiniz? Kahve içeyim. پیشخدمت را صدا بزنید و 2 قهوه سفارش دهید. Bakar mısınız? 2 kahve lütfen. بعد از اینکه قهوه‌تان را آوردند، آشنایتان از شما سوالی میپرسد. Ali Bey, bir şey yiyelim mi? بگویید بعداً. Sonra. سپس از شما سوالی میپرسد که متوجه نمیشوید. بگویید عذر میخواهم. Efendim? این فیلم بر اساس جدیدترین متد آموزش زبان در جهان تهیه گردیده و بر پایه تکرار و تمرین استوار می‌باشد. پس در صورتی که به 80% مطالب این درس تسلط دارید، فردا می‌توانید درس بعد را آغاز نمایید. در غیر این صورت لازم است که این درس را تکرار نمایید. توجه داشته باشید که شما تنها باید 1 درس را در هر روز مشاهده نمایید. سرآخر خواهشمندیم با عضویت، لایک، اشتراک گذاری و درج نظرات خود حامی و یاری رسان ما باشید.